فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سلاستن لا یقبل لهم صرف ولا عدل ترے طبقہ چھ تم یمن ہند اللہ تعالیٰ نہ فرض قبول کر نہ نفل قبول کر تھی مز فرمو گڈنیت العاقل والدی اس پنس مالس ماجہ ہند نافرمان اسے میان کور میان بچی یس عبادت ہنا کر دین ہنا ہیچان عمل ہنا کر سو یاد کہ مخلوقات من مے رسول اکرم صلی اللہ علیہ وسلم بعد فرمان بردری ہند تاون خیال پنس مالس ماجہ ہند اگر بہ تہذ نافرمانی بن نافرمان بنے یس تیل گھن میانے سارے عمل تباہ و برباد بلکہ ات سی بسا اوقات اگر سہ پہ قدم تلان سہ گو نکاح کر امس مل سز زن ولی تم سند آسان تم سند اجازت ور تر فرموس باطل تری لٹ رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیکار رشتے مردود سہ رشتے ون سہ مردود رشتہ آت مز مل سز رضامندی آمی ست گوس فکر تر اکس بچی یہ مول موج کوتاہ میانے خاطر اہم آسان اللہ تعالیٰ بنوین سان بچین تی سان بچن تی والدین ہند خاطر چشمن ہند شہجار ژورم ذمہ داری یس زن خواتین ہند خاطر سہ گو کینسن مخلوقات ہن فرما برداری عام پہ مسلمان فرما بردار مسلمان لفظ گو فرما بردار مگر خواتین خاطر کت کرو مخلوقات من ساری فہرست محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان پہ گوس آن سان کورین نظ یہ فرمو نا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ات پہ پرہیز جائے گھس آن تہذ زبان پہ نظ تمو ات بارس مز یم انداز منع کورمت اسن لبان سر جہان تات تھی مرد بطور خاص ذمہ دار کس سمجھ کہ دین بس سانی خاطر بڑ مجرمان غفلت چلان امتس مز یہ کہ کینسا تھوڑا یمن مردن دین حس تم تھی سمجھان کہ گسو اس پالن باقی مستورات ہندس بارس مز تک چھوٹی چھوٹ اند ہتھی نعوذ باللہ اسے مجرمان غفلت امہ غفلت بڑ ذمہ دار تک ربن فرمو تم وز کورن ما یوت لفی بو تہ کن تھی یاد تاوان یہ تلاوت یہ کر تہدین گرن مز تمیک مطلب گو آیات یعنی قرآن کریم حکمت یعنی احادیث مبارک بیان اس تہدین گرن مز مرد کر مردن آئے گرن مز تہ ذمہ داری ترا کس مرد اس اندر اس دپ بہس اخ آئے کریمہ دہ دش پن خواتین گر ون کس مرد اس اندر اس دپ بہس اخ حدیث شریف دہ دش پنس گرس اندر پن خواتین ون دین داری ہند بڑ بار دعوا کر مگر خواتین ہند یہ نصف انسانیت مشرو یہ تعلیم رسول اکرم صلی اللہ علیہ وسلم سمجھو الحمد للہ رب العالمین گو یہ گوس جہان تامت دین وات سانہ دس سمجھو وما ارسلنا کا اللہ رحمت للعالمین گو رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم پیغام گو سارن تام وات اسے پن گھر پنہ کور پنہ اہلیہ پنہ ماجہ پنہ بین نظر انداز کر جہان تام کر وات بس ژورم ذمہ داری اس بہ عرض اس کر مخلوقات من ساروی کھت ساری فہرست سہ گوس رسول اکرم صلی اللہ علیہ وسلم دویمس نمبرس پہ گس پن مول موج و بالوالدین احسانا بچین ہند خاطر بطور خاص کہ تم پنس مالس ماجہ ہن فرما برداری تاز یہ پریت زمانس مز لبن آمت زن عزت و وقار مسلہ سہ زیادہ سنس سماجس مز نازک بنان یا ٹچ گسان بچین ہندس بارس مز اوے کنت تم زیادہ انتہائی زیادہ احتیاط ضرورت مالس ماجہ ہند ناؤ روشن کرن معاملہ کیا تر من گڑ یہ کہ میون مول موج گوس نا گھن داغدار تہندس عزت گھس نا کھسن رب تاز فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سلاست لا یقبل لهم صرف ولا عدل ترے طبقہ تم
یمن ہند اللہ تعالیٰ نہ فرضی قبول کر نہ نفلی قبول کر تھی من فرمو گڈنیت العاقل والدی اس پنس مولس ماج ہند نافرمان آس اسے میون کور میون بچی یس عبادت ہنا کر دین ہنا ہیچان عمل ہنا کر سو یاد کہ مخلوقات من میں رسول اکرم صلی اللہ علیہ وسلم بعد فرمان بردری ہند تاون خیال پنس مولس ماج ہند اگر بہ تہ نافرمانی بن نافرمان بنے یس تیل گھن میان سارے عمل تباہ و برباد بلکہ ات ست ست یہ بسا اوقات اگر سہ پہ اخ قدم تلان سہ گو نکاح کر مل سن زن ولی تم سند آسان تم سی اجازت ور تر فرموس باطل تری لٹ رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیکار رشتے مردود سہ رشتے ون سہ مردود رشتہ آت مز مل سز رضامندی آمی ست گوس فکر ترن اکس بچی یہ مول موج کوتا میان خطر اہم آسا اللہ تعالیٰ بنوین سان بچین تہ سان بچن تہ والدین ہند خطر چشمن ہند شہجار تریم یس فرمان بردری مخلوقات من بچین سہ گئی خاندار تاز فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم المرأة لا تؤدي حق ربها حتى تؤدي حق زوجها كان اخاتون سہکن تو تامت اللہ تعالیٰ سندن حقوقن ہنز ادائیگی ہن دعویٰ کرت یوتام نہ سہ پنس خاندار سند حق آس ادا کران اس لیے تو وچھو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا فرمو فرموک سہ خاتون ایما امراۃن باتت یم رات گزر عالمو دوپ رٲژ ہند کیاز چھ تذکر یوان تکیاز رٲژ مز چھ وتبتل الیہ تبتیلا ان ناشعت اللیل ہی اشد وطئا واقوم قیلا رٲژ ہنز عبادت رٲژ ہنز تلاوت رٲژ ہند ربس سۭتۍ مناجات یہ چھ زیادہ مؤثر آسان مگر اگر یہ سہ عبادتس مز تہ آسہ مگر وہ زوجہا علیہا غضبان ناراض اوسس غضبناک اوس امس پہ ام سن خانہ دار فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو لعنتانس منح کور تموی فرمو لعنتہ الملائکہ فرشتہ چھ امس پور راتس لعنت آسا کرا گو یہ چھ ضروری مخلوقاتن ہندس معاملس منز امس خاتونی کہ رب سنز فرمان بردار بننے خاطر ضروری پنس خاندار سنز فرمان بردار بن